أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فوائد لفوعل وفاعل وفاعلاء مع نحو كاهل وحائز وساهل وفائدة وشذ في الفارس مع ما ماثل. فاۋائىل دېگەن جەمئى پەۋئەل، پائىل، پائىلائۇ دېگەن مۇپرەت ئۈچۈندۇر. كاھىلا، كاھىلىن دېگەننىڭكى ئوخشىشى بىلەن. كاھىلىن، ھائىزىن، ساھىلىن، پائىلەتىن دېگەننىڭكى نېمىسى بىلەن؟ ئوخشىشى بىلەن. مانا پاۋائىل دېگەن مۇشۇ مۇپرەتلەرنىڭكى نېمىسى كېلىدۇ؟ جەمئىسىچۇ كېلىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئەلپىيە دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. ئەلپىيە دېگەن كىتابنى ئوقۇپ، بىز جەمئىي تەكسىر دېگەن بىر بابقا كەلگەنتۇق. جەمئىي تەكسىر دېگەن نېمە جەمئىي؟ جەمئىي قانچە قىسىم بولىدۇ؟ دېگەنلىكنىڭ ئۈستىدە، مانا جەمئىي قىللەت، تەكسىرنىڭ ئۆزىمۇ جەمئىي قىللەت، جەمئىي كەسرەت بولغان بولدى. مانا ئالدىنقى دەرسىمىزنىڭ ئۆزىدە مانا جەمئىي قىللەت دېگەن قانچە ۋەزنىسى بار، ئۇ قانداق بولىدۇ، جەمئىي كەسرەت دېگەن نېمە دېگەنلىكنىڭكى ئۈستىدە كېتىپ بارتۇق. مانا جەمئىي كەسرەتنىڭكى ۋەزنىلىرى ماۋۇ دەپ. ئەمدى بۇ ھازىرقى دەرسىمىزمۇ يەنە شۇ ئالدىنقى دەرسىمىزنىڭ داۋامى بولۇپ، جەمئىي كەسرەتنىڭ، يەنى 10دىن، يەنى ئۈچتىن نەچچە مىليونغىچە ئۇقتۇرغان بىر جەمئىينىڭكى ۋەزنىلىرى بار. شۇ ۋەزنىنىڭ ئۈستىدە نېمە قىلىۋاتىمىز ھازىر؟ توختىلىۋاتىمىز. يەنە جەمئىي كەسرەتنىڭكى قاتارىدىندۇر نېمە؟ پاۋائىل دېگەن جەمئىي. يەنى پاۋائىل دېگەن لەپزىگە چۈشىدىغان مۇشۇنداق بىر جەمئىي بار. بۇ پاۋائىل دېگەن نېمە؟ پاۋائىل دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئەندىز، بىر نېمە، ئۆلچەم. بۇ قېلىپ مۇشۇنىڭغا چۈشكەن ئەرەب تىلىدىكى ھەر قانداق ئىسىمنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ جەمئىي كەسرەت بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ پاۋائىلغا قانداق ئىسىمنى جەمئىي قىلىمىز دېسە، دەيدىكى، پەۋئىلۇن. پەۋئىلۇن ۋەزنىگە بىنائەن چۈشكەن جەمئىينىڭكى، مۇپرەتنىڭ جەمئىيسى پاۋائىل دەپ كېلىدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ مەسىلەن، جەۋھەر. جەۋھەرۇن، دىرھەمۇن، دەپ بولمىسىمۇ. مانا بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى جەمئىيسى نېمە بولىدۇ؟ پەۋئەلۇن بولغاندىكىن بۇنىڭ جەمئىيسى پاۋائىل چۈشۈپ جاۋاھىر شۇ بولىدۇ. شۇنىڭدەك ياكى ئۇنىڭكى مۇپرىتى نېمە بوپتۇ؟ پائىلۇن بوپتۇ. مەسىلەن، پائەلۇن، پائىلۇن ئەمەس. پائەلۇن، ئەيننىڭكى زىبىرى بىلەن. پائەلۇن دەپ كەلگەن بولسا، بۇ بىر ئىسىم بولغان بولسا، بىر مۇپرەت بولغان بولسا، بۇنىڭكى جەمئىيسى پاۋائىل دەپ كېلىدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ تابەئۇن. تاۋابى دەيدۇ، مانا، نېمە قىلغان، باسىدىغان مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى. يەنە بىرسى خاتەم. خاتەمۇننىڭكى جەمئىيسى نېمە؟ خاۋاتىم، ئۈزۈكلەر. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. مانا مۇنداق بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن پائىلائۇ. پائىلائۇ دېگەن ۋەزنگە چۈشكەن بولسا، بۇنىڭكى جەمئىيسى پاۋائىل بولىدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ قاسىئائۇ. قاسىئائۇ دەپ كەلگەن ۋاقىتتا بۇ مۇپرەت بولدى. بۇنىڭكى جەمئىيسى قاۋاسىئ، پاۋائىل بولغانچۇ بولىدۇ. ئەمدى يەنە بىرسى ئاندىكى كاھىل. مەسىلەن، كاھىل كەلگەن بولسا، كاھىلنىڭكى جەمئىيسىمۇ بۇ مۇزەككەر. بۇ جەمئىي، مۇزەككەر نېمە؟ مۇپرەت، بۇ بىر سۈپەت. مانا مۇشۇنداق كەلگەن بولسا، بۇنىڭكى جەمئىيسى ئەسلى كاھىلۇنە دەپ كېلىدۇ. ئەمما كاھىلۇنە دەپ كەلمەي، كاۋاھىل دەپ پاۋائىل ۋەزنىگە چۈشۈشى كېلىدىغانچۇ بولىدۇ دەيدۇ. شۇنىڭدەك، مانا نېمىنىڭكى جەمئىيسى ھائىز. ھائىز دېگەن بىر سۈپەت. ھائىز دېگەن بىر سۈپەت بولۇپ، پەقەت ئاياللارغا خاس بىر سۈپەت بولۇپ، بۇنىڭغا تا كەلمەيدىغان، ئەرلەرگە ئىشلىمەيدىغان بەزى نېمىلەر بار، مەسىلەن، سۈپەتلەر بار. مەسىلەن، ھائىز، ناپىس دېگەنلىرىدەك. مانا بۇنداق ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى جەمئىيسىمۇ پاۋائىل ۋەزنىگە چۈشۈپ، ھائىزۇننىڭ جەمئىيسى نېمە كېلىدىكەن؟ ھاۋائىزۇن، ھاۋائىزۇن دەپ شۇ كېلىدۇ، دەيدۇ. مانا سائىلۇنغا ئوخشاش بولغان بولسا، يا سائىلۇن ئۈچۈمۇ؟ سائىلۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ سائىلۇننىڭ ئۆزى بىر مۇزەككەر بولۇپ، ئەمما ئاقىل بولمىغان بىر نەرسىنىڭ نېمىسى؟ سۈپىتى. سۈپەت بولۇپ پائىل ۋەزنىگە كەلگەن بولسا، كاھىلغا ئوخشاش. كاھىل دېگەنمۇ مۇنداق ئاتنىڭكى ئۆزى، مانا ئىشىك ئاۋاز چىقاردى دېگەن گەپ. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭكى جەمئىيسى نېمە كېلىدۇ؟ كاۋاھىل دەپ مۇنداقچۇ كېلىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسى ئاندىن كېيىن پائىلەتۇن. مەسىلەن، پائىلەتۇن دەپ مۇشۇنداق نېمە قىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر مۇپرەتچۇ بوپتۇ. مۇپرەت بولغان بولسا، بۇنىڭكى جەمئىسىمۇ يەنە پاۋائىل دېگەن بۇ جەمئىگە بىنائەن نېمە قىلىمىز؟ ئۇنى جەمئىچۇ قىلىمىز، دەيدۇ ئەمدى. مۇنداق نېمە قىلىمىز ئۇنى؟ جەمئىچۇ قىلىمىز. مەسىلەن، پاتىمەتۇ. پاتىمەتۇ دەپ كەلگەن ۋاقتىمىزدا بىر مۇئەننەسنىڭ بىر ئىسمى تا بولغاندىكىن، مەسىلەن، ئائىشەتۇ دەپ ئاشتاق كەلگەن بولسا، بۇنىڭكى جەمئىسى پاۋائىلغا بىنائەن جەمئىي قىلىپ، پاۋاتىمۇ، ئاۋائىشۇ دەپ مۇنداقچۇ نېمە قىلىمىز بۇنى؟ جەمئىچۇ قىلىمىز. ئەمدى، ۋەشەززە فىل پارسى مەئە ما ماسەلە. ۋە ئاز بولدى بۇ پاۋائىل دېگەن جەمئى پارستا. پارس دېگەن نېمە دېگەن گەپ؟ مەن ئاتلىق ئەسكەر دېگەن گەپ بولىدۇ. ئاتلىق ئەسكەر دېگەن گەپ، بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ بىر بۇ مۇزەككەر، ئاقىل. بۇ مۇزەككەر ئاقىلنىڭكى نېمىسى ئەسلى جەمئىسى دېگەن ئاشۇ پارسۇنە دەپ كېلىش كېرەك. ئۇنداق كەلمەي، مانا بۇنىڭكى جەمئىسىمۇ پاۋارىس دەپ ئاشتاق كېلىش ۋە بۇنىڭغا ئوخشايدىغان. بۇنىڭغا ئوخشايدىغان دېگەن، يەنى مۇزەككەرنىڭكى نېمىسى ئىكەن؟ سۈپىتى ئىكەن. ھەم ئاقىلنىڭ سۈپىتى ئىكەن. بۇنداق كېلىشنىڭكى ئۆزى پاۋائىل ۋەزنىگە بىنائەن كېلىش، بۇ ئاز، شاز. ئاشۇنداق بىر ئىككىسى كېلىپ قالىدۇ. ئەمما قىياس بويىچە يۇقىرى دېگەندەك ئۇنىڭكى جەمئىسى دەپ نېمە دەپ كېلىش ئۇنى؟ پائىلۇن دەپچۇ كېلىش دەيدۇ ئەمدى. وبفاعل اجمع فعال وشبه ذا تاء أو مزالة دەيدۇ. يەنە پائىل ۋەزنى بىلەن، جەمئىي ۋەزنى بىلەن جەمئىي قىلغىن پائالەتۇن دېگەن ئىسىمنى. پائالەتۇن دەپ مۇشۇنداق بىر ئىسىم كەلگەن بولسا، بۇ پائالەتۇن دېگەن نېمە؟ تۆت ئىسىم. تۆت ھەرپتىن بولغان بولدى، ئىسىم بولغان بولدى. بۇنىڭكى ئاخىرقى ھەرپنىڭكى ئالدى نېمە بولدى؟ ئۇ مەد بولدى. مەسىلەن، پائا، پائا دېگەندە لام بولدى، لامنىڭكى ئالدى ئەنە سوزۇلدى. مانا مۇشۇنداق بىر ئىسىم كەلگەن بولسا، بۇنىڭكى جەمئىسىنىڭكى ئۆزىنى پائائىل دەپ جەمئىچۇ قىلىمىز. مەسىلەن، ساھابەتۇن، ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ ساھائىب. رىسالەتۇن، ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ راسائىل. دەپ مۇشۇنداق نېمە قىلىنىدۇ؟ جەمئىچۇ قىلىنىدۇ. ئەمدى بۇ پائالۇننىڭكى ئوخشىشى، تانىڭكى ئىگىسى بولغان ھالەتتە، تانىڭ ئىگىسى بولغان ھالەتتە يەنە ئاشۇ پائالەتۇن تاۋۇپ كېپتۇ، مەسىلەن، ساھابەتۇن، رىسالەتۇن دەپ، بۇنىڭكى جەمئىسىنىڭكى ئۆزى پائىل، رەسائىل، ساھائىب دەپ مۇشۇنداق نېمە قىلىدىكەن؟ جەمئىچۇ كېلىدىكەن. ياكى ئۇ تا يوقالغان ھالەتتە. ئەمما پائالەن، پائالۇن دەپ كېپتۇ، پائالەتۇن دەپ كەلمەي، تا يوقىلىپ پائالۇن دەپ كەلگەن بولسا، بۇنىڭكى جەمئىسىمۇ پائال دەپ نېمە قىلىدۇ؟ كېلىدىكى، مەسىلەن، شىمالۇن. شىمالۇن دەپ كەلسە، بۇنىڭكى جەمئىسى نېمە كېلىدۇ؟ شامائىل دەپ كېلىدۇ. مەسىلەن، ئۇقابۇن. ئۇقابۇن دەپ كەلگەن ۋاقتىمىزدا ئۇنىڭكى جەمئىسى ئەقائىب. ئەجۇزۇن، ئەجائىز دەپ مۇشۇنداق كېلىدۇ. مۇشۇنداق نېمە قىلىمىز بۇنى؟ جەمئىچۇ قىلىمىز دەيدۇ. بۇمۇ پائىل نېمىگە جەمئىي كەسرەتنىڭ بىر ۋەزنىسى. وبالفعال والفعالى جمعا صحراء والعذراء والقيس تبعا دەيدۇ. پائالى ۋەزنى بىلەن ۋە پائالى ۋەزنى بىلەن ۋە پائالا ۋەزنى بىلەن جەمئىي قىلىندى سەھرا ۋە ئەزرانى. سەھرا ۋە ئەزرانى مۇشۇنىڭغا پائالى ۋە پائالا دەپ نېمە قىلىندى؟ ئۇنى جەمئىيچۇ قىلىندى. يەنى بۇ پائالى، پائالانىڭكى ئۆزىمۇ بۇ جەمئىي كەسرەتنىڭكى نېمىسى بولۇپ، بۇ ۋەزنى بولۇپ، بۇنىڭكى مۇپرىدى، بۇنىڭكى مۇپرىدى سەھرا، سەھرادەك ئاشۇنداق بىر كەلگەن بولسا، پەئلا ۋەزنىگە چۈشكەن، بۇ بىر ئىسىم بولۇپ كەلگەن بولسا، شۇنىڭدەك ئەزرا. مانا ئەزرا دېگەن گەپنىڭ ئۆزى پەئلا ۋەزنىگە بىنائەن چۈشۈپتۇ، ئەمما بۇ بىر ئاياللارنىڭكى نېمىسى سۈپىتى بوپتۇ. سۈپىتى بولۇپ كەلگەن بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى جەمئىيسى قانداق جەمئىي قىلىنىدىكەن؟ پائالى ۋە پائالاغا جەمئىگە بىنائەن قىلىپ، مەسىلەن، سەھرانىڭكى جەمئىسى بولىدۇ سەھارا ياكى سەھارى. ئەزرائۇنىڭكى جەمئىسى ئەزارا ياكى ئەزارى دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى جەمئىچە قىلىمىز. ۋەل قەيسە تەبىئا. يەنى قىياسقا نېمە قىلغىن؟ ئەگەشكىن. يەنى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە پەئلائۇ ۋەزنىگە چۈشكەن ئىسىم بولسۇن، سۈپەت بولسۇن، ئۇنىڭكى جەمئىسىدىكى ئۆزىنىڭكى پەئالا ياكى پائالى كېلىش نېمە؟ قىياس. بۇ يەردە ئىككى مىسال كەلتۈرۈپ قويدۇق. سەن بۇنىڭغا قارىتىپ ئاشۇنداق ئوخشىتىپ جەمئىي قىلساڭچۇ بولۇۋېرىدۇ، دەيدۇ ئەمدى. ۋەجئەل پائالىيە لىغەيرى زى نەسەب جۇددىدە كەل كۇرسىيى تەتبەئۇل ئەرەب. ۋە قىلغىن سەن پائالىيۇن. پائالىيۇن دېگەن بۇ جەمئىينىڭكى ئۇ نىسبەتنىڭكى ئىگىسىنىڭكى غەيرى بولغان پائالىيۇكى يېڭىدالدى ئۇ نىسبەتنى. يەنى يېڭىدالغان مۇشۇنداق، يېڭىدالغان نىسبەتنىڭ ئىگىسى بولمىغان. ئىگىسى بولمىغان مۇشۇنداق بىر مۇپرەت ئىسىم بولغان بولسا، ئۇنىڭكى جەمئىسى پائالىيۇ دەپ ئۇشتاقچۇ، ئۇنىچۇ قىل. پائالىيۇ ۋەزنى بىنائەنچۇ ئاشتاق كېلىدۇ دە. نېمە ئوخشاش؟ كۇرسىيۇ دېگەن ئوخشاش. مەسىلەن، كۇرسىيۇ مۇشتاق قىلساڭ، سەن نېمە قىلىسەن؟ ئەرەبلەرگە شۇ ئەگەشكەن بولىسەن. ئەرەبلەرنىڭكى ئەگىشىپ توغرا بىر ئىشنى شۇ قىلغان بولىسەن دەيدۇ. ئەمدى بۇ يەردە پائالىيۇكى نىسبەتنىڭكى ئىگىسىنىڭكى غەيرىكى يېڭىدالغان. يەنى پائالىيۇ دېگەن بىر يا بار. يۇن، پائالىيۇن دەپ. مەن بىر ئىسىمنىڭكى ئاخىرىدا يا كەلگەن بولسا، مەسىلەن، ئەيالىك، مايالىك دېگەن بولسا، مەسىلەن، خوتەنىيۇن، قەشقەرىيۇن، كۇچارىيۇن دەپ كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئاخىرىدىكى، مەسىلەن، مەدەنىيۇن، مەككىيۇن، بەسرىيۇن، كۇپىيۇن دەپ كەلگەن بولسا، ئۇنى بىر يا، بۇنى نىسبەتنىڭ ياسى دەيمىز. بۇ يانىڭ ئۆزى بۇرۇن يوقتى. بۇنى نىسبەتكە ئايلاندۇرۇش ئۈچۈن يېڭىدىن ئەكەلگەن يا دەيمىز. ئانداق بولغاندىكىن بۇ يەردە دەيدۇ، بىر مۇپرەت ئىسىم باركەن، نىسبەتنىڭ ئىگىسى، ئەمما بۇ نىسبەتنىڭ ئىگىسى يېڭى ئەمەس. ئۇنى ۋازى شۇ قويغان ۋاقىتنىڭ ئۆزىدە قويۇپتۇ. مەسىلەن، كۇرسى. كۇرسى دېگەن گەپنىڭ ئۆزى ۋازى قويغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇرۇندىلا ئاشتاق قويغان. بۇنى كېيىن ئەسلى كۇرس ئىسمى، ئۇنىڭدىكى يا نىسبەتنى ئەكەلدى، كۇرسىيى بولدى، كۇرسىلىق دېگەن مەنىنى بىلدۈرمىدى. ئۇنىڭ ئۈچۈن نىيەتچۇ قىلمىدى. قىلمىغاندىكىن مۇشۇنداق بىر ئىسىم بولغان بولسا، ئۇنىڭكى جەمئىسىنىڭكى ئۆزى پائالىيۇ، كاراسىيۇ دېگەن مۇشۇنداق ۋەزنگىچۇ كېلىدۇ. بۇ كاراسىيۇ دېگەنمۇ نېمە؟ جەمئىي كەسرەتنىڭكى بىر ۋەزنى بۇ، دەيدۇ ئەمدى. وبفاعليل وشبهه انطقا في جمع ما فوق الثلاثة ارتقى من غير ما مضى ومن خماسي جرد الآخران في بالقياس ومن خماسي جرد الآخران في بالقياس والرابع الشبيه بالمزيد قد يحسب دون ما به تم العدد. وزائد العادي الرباعي احذف، وزائد العادي الرباعي احذفه ما لم يكن لينا إثره الذي ختم. ئەمدى دەيدۇ، پائالىل جەمئىي بىلەن ۋە پائالىلنىڭكى جەمئىيسىنىڭكى ئوخشىشى بىلەن سەن سۆزلىگىن، سەن بىر نېمەسى جەمئىي قىلىشتىكى ئۈچ ھەرپتىن ئۈستۈن ئۆرلىدى. ئۈچ ھەرپتىن ئۈستۈن ئۆرلىگەن بولسا، يەنى تۆت ھەرپ بولغان بولسا، ئۈچ ھەرپتىن زىيادە، بۇنىڭكى جەمئىيسىدە نېمە قىل؟ ئۇنى پائالىل ۋەزنىگە بىنائەن شۇ جەمئىيچۇ قىل. مانا ئۆتۈپ كەتكەن نەرسىنىڭكى باشقىسىدا. مانا ئۆتۈپ كەتكەن نەرسىنىڭ باشقىسىدا نېمە بوپتۇ؟ ئۈچ ھەرپتىن زىيادە بوپتۇ. ئۈچ ھەرپتىن نېمە بوپتۇ؟ زىيادىچۇ بوپتۇ. ئۈچ ھەرپتىن زىيادە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى جەمئىيسىنىڭكى ئۆزى نېمە كېلىدىكەن؟ پائالىل ۋەزنىگە بىنائەنچۇ كېلىدىكەن، دەيدۇ ئەمدى. ئەمدى، مەسىلەن، يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن بولسا، مەسىلەن، ئەھمەر، ھەمرا، مانا ئەھمەر دەپ تۆت ئىسىم كەلگەن بولسا، ئۇنىڭ مۇپرىتى ھەمرا كەلگەن بولسا، بۇنىڭكى جەمئىسى پۇئلۇن ۋەزنىگە بىنائەن كەلدى دېگەنتۇق. بۇنىڭدىن باشقا ئۈچ ھەرپتىن زىيادە بوپتۇ. تۆت ھەرپ بوپتۇ. مەسىلەن، جەپەر. جەپەر دەپ مۇشتاق زەبەرجەت، مۇشتاق كەلگەن بولسا، بۇنىڭكى جەمئىسى، مەسىلەن، بۇرسۇن دېگەندەك، بۇنىڭكى جەمئىسى پائىل ۋەزنىگە بىنائەن كېلىپ، جەئافىر، بەرازىخ، بەراسىن دەپ مۇشتاق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا جەمئىچۇ قىلىمىز دەيدۇ. ومن خماسي جرد الآخر انف بالقياس دەيدۇ. ئەمدى ئۈچ ھەرپتىن زىيادە بولغان ۋاقىت ئۆزىدە يۇقىرىدىكى ئاۋۇ ئەھمەر پەئلا ۋەزنىگە چۈشمىگەن ئاشتاق بىر ئىسىم بولۇپ قالغان بولسا، بۇنىڭكى جەمئىسى قانداق بولىدىكەن؟ پائىل ۋەزنىگىچۇ، ئاشتاقچۇ قىلىدىكەنمىز. ئەمما ئۈچ ھەرپتىن زىيادە بوپتۇ، ئەمما بەش ھەرپ بوپتۇ. بەش ھەرپ پېئىل بولغان بولسىكى، ئۇنى يالىڭاچ قىلىپتۇ. يەنى خۇماسى نېمە ئىكەن ئۇ؟ مۇجەررەتكەن. خۇماسى مەزىدچۇ ئەمەسكەن. يەنى بەش ھەرپ بولۇپ، ئۇنىڭدا ئوشۇق بىر ھەرپ يوق بولغان ئىسىم بولغان بولسا، ئۇ چاغدا بۇنى جەمئىي قىلماقچى بولسا قانداق قىلىمىز؟ دېسە، ۋە بەش ھەرپ پېئىللاردىكى يالىڭاچ قىلىندى. شۇ بەش ھەرپ پېئىلنى مەن ئەل ئاخىرە. ئاخىرقى ھەرپنى يوق قىلسا. جەمئىي قىلغان ۋاقتىدا بەش ھەرپنىڭ ئەڭ ئاخىرقى ھەرپىنى يوق قىلىپ، ئۇنداق قىلىشنىڭ نېمە بىلەن بولىدۇ؟ قىياس بىلەنچۇ بولىدۇ. قىياس بىلەن نېمە بولىدۇ ئۇ؟ مەن قىياس بىلەن بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى جەمئىيچۇ قىلىمىز. ئاشۇنىڭغا ئوخشاشچۇ قىلىۋېرىمىز دەيدۇ. مەسىلەن، سەپەرجەل دېسەك، مەسىلەن، سەپەرجەل دېسەك، سەپەرجەل، سەپەرەجەلە. بەش ھەرپ بولدى. بەش ھەرپ بولغاندىكىن بىز بۇنى، بۇ نېمە ئۇ؟ خۇماسى مۇجەررەت. خۇماسى مۇجەررەت بولغاندىكىن بىز بۇنى پائىل ۋەزنىگە بىنائەن جەمئىي قىلماقچى بولساق، بۇنىڭكى ئەڭ ئاخىرقى ھەرپ بولغان سەپەرجەلدىكى لامنى نېمە قىلىۋاتىمىز؟ ئۇنى چۈشۈرۈۋاتىمىز. نېمە دەيمىز ئۇنى؟ ساپارىچ. ساپارىچ دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ دەيمىز. يەنە بىرسى ئاندىن كېيىن پەرەزدەق. پەرەزەدەقە بەش ھەرپ بولدى. بەش ھەرپ بولغاندىن كېيىن بۇنى، بۇ خۇماسى نېمە مۇجەررەت. خۇماسى مۇجەررەت بولغاندىن كېيىن بىز بۇنى پائىل ۋەزنىگە بىنائەن، شۇ جەمئىي قىلماقچى بولساق، ئۇنىڭكى ئاخىرقى ھەرپ بولغان پەرزەق قاپنى چۈشۈرۈۋېتىپ، ئۇنى جەمئىيسى قانداق قىلىپ؟ پەرازىق. نېمە دەيمىز ئۇنى؟ جەمئىي قىلىپ، پارازىت. يەنى قاپنى چۈشۈرۈۋېتىپ، پارازىدىقى دېمەي، پارازىت دەپ قاپنى چۈشۈرۈۋېتىپ، مۇشتاق قىلىمىز. بۇ نېمە ئۇ؟ بۇ قىياس. بۇ نېمە ئۇ؟ قىياس دەيدۇ. ئەمدى، والرابع الشبيه بالمزيد قد يحذف دون ما به تم العدد دەيدۇ. ۋە تۆتىنچى ھەرپكى ئوخشىغۇچىدى مەزىدقا. ئەمدى بىز خۇماسى مۇجەررەتنىڭ ئۈستىدە توختىلىۋاتىمىز. خۇماسى مۇجەررەتنىڭ ئۈستىدە توختىغاندىن كېيىن بەش ھەرپلىك. بەش ھەرپلىك ئىسىمنىڭكى تۆتىنچى ھەرپى باركەن. مەسىلەن، سەپەرجەل دېسەك، جىم. تۆت بولدىغۇ ئەمدى. بىز نېمە ئۇ؟ زەبەر، پەرەزدەق. پەرەزدەق دېسەك، دال. مانا تۆتىنچى. مۇشۇ تۆتىنچى ھەرپىدە كەلگەن ھەرپنىڭ ئۆزى ھۇرۇپ زىيادىگە ئوخشايدىكەن. ھۇرۇپ زىيادىگە نېمە قىلىدىكەن؟ ئوخشايدىكەن. ئوخشىغان بولسا، ئۇنى چۈشۈرۈۋاتىمىز. شۇ تۆتىنچى ھەرپنى نېمە قىلىۋاتىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىمۇ چۈشۈرۈلىدۇ. مانا بىر نېمەسىزكى، ئۇنىڭ بىلەن سان نېمە بولىدۇ؟ تامام بولىدۇ. قالغانلىرى، مانا قېلىپ قالغان نەرسە بار. مانا ئاۋۇ تۆتىنچى ھەرپ چۈشۈرۈۋاتقان، قالغان ئاخىرقى ھەرپ، تۆپىدىكى ئۈچ ھەرپ، تۆت ھەرپ قېلىپ قالىدۇ. بۇنى جەمئىي قىلىپ قالسا، پائىل ۋەزنىگە چۈشىدۇ، بۇ تامام بولىدۇ. بۇ مۇشتاقچۇ قىلىمىز بۇنى، دەيدۇ ئەمدى. مەسىلەن، بىر ئىسىم باركەن، مەسىلەن، خەۋەرلەق. مەسىلەن، پەرەزدەق. دەپتۇ. مەسىلەن، خەۋەرنەق دېگەن ۋاقتىدا خەۋەرنەق بەش ھەرپ بولدى. بۇنىڭكى تۆتىنچى ھەرپى قاپنىڭ ئالدىدىكى نۇن، بۇ زىيادە. بۇ ئەرەب تىلى زىيادە، يەنى نەزىر بۇ، نەكتۇب بۇ دېگەن، يەنى ھۇرۇپ زىيادىنىڭكى 10 دانە ھەرپ بار. بۇ 10 دانە ھەرپنىڭكى ئىچىدە بۇ نۇنچۇ بار. نۇن بولغاندىكى بىز ئۇنى جەمئىي قىلغان ۋاقتىمىزدا مۇشۇ ھېلىقى خەۋەر نەھنىڭكى ئۆزىدە ئۇنى نۇننى چۈشۈرۈۋېتىپ، ئۇنىڭكى جەمئىيسى قانداق قىلىدىكەنمىز؟ خاۋارىق. نۇننى چۈشۈرۈۋەتتۇق، مەن خاۋارىقچۇ دەيدىكەنمىز. دەيدۇ ئەمدى. خاۋارىق. ئەمدى پەرەزدەكنىڭ ئۆزىدە بەش بولغاندىكىن، پەرەزدەكنىڭ ئۆزىدە پەرەزدەك دېگەندىكى دال تۆتىنچى ھەرپ بولدى. بۇ ئوشۇق ھەرپكە ئوخشايدۇ. يەنى ئوشۇق ھەرپ بۇ. زىيادە ھەرپنىڭ قاتارىدا كىرىدۇ ئەرەب تىلىدا. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى جەمئىيسى، جەمئىي قىلغان ۋاقتىدا پائال ۋەزنىگە بىنائەن ئۇ چاغدا دالنى چۈشۈرۈۋېتىپ، ئۇدا پەرزدەكتىكى دالنى قاپ قېلىپ قالىدۇ. قېلىپ قالغاندىن كېيىن ئۇنىڭكى جەمئىيسى نېمە بولىدۇ؟ پارازىت. مۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. پارازىق. پارازىت ئەمەس، پارازىق. مۇنداقچۇ بولىدۇ. قاپ قېلىپ قالدى، تۆتىنچى ھەرپ دالچۇ چۈشۈپ كېتىدۇ. مانا مۇشۇنداقچۇ قىلىسەن دەيدۇ ئەمدى. ۋازايىدى، بۇ چاغدا قالغان ھەم تامام بولغان بولىدۇ. ۋازايىدەل ئادىي رۇبا ھىزبۇما لەم يەكۇ لەينەن ئىسرەھۇللەزى خەتەما. ۋە تۆت ھەرپنىڭكى دەيدۇ ئەمدى. ۋە تۆت ھەرپنىڭكى سانىغان، سانىغۇچى بولغان تۆت ھەرپنىڭكى زىيادىسىنى چۈشۈرگىنسەن، ئۇ زىيادىنى، مادامىكى ئۇ لىن بولمىسا، ئۇنىڭكى ئالدىدا، ئۇنىڭكى، مادامىكى ئۇ مانا يۇمشاق بولمىسىكى، ئۇنىڭكى ئىزىدىكى ئۇ ئىز نېمە قىلدى؟ تۈگىدى. تۈگىگەن ۋاقتى ئۆزىدە ئۇنى نېمە قىلمايسەن؟ ئۇنى، مانا ئۇنىڭكى ئۆزىنى مانا چۈشۈرۈپ مۇشتاقچۇ قىلىسەن دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بۇ يەردە بىر بەش ھەرپ، بىر ئىسىم باركەن. ئۇنىڭدا مانا زىيادە بولغان بىر ھەرپ باركەن. شۇ ھەرپنىڭكى ئۆزى مەتنىڭكى ئاخىرىدا، مەسىلەن، سىيەترا دەپتۇ. سىيەترا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە سىيەترا، س، ي، ت، ر، ئېلىپ بولدى. بەش ھەرپ بولدى. بەش ھەرپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئەمدى تۆتىنچى ئادىي، يەنى سانىغان تۆتىنچى ھەرپ زىيادە. ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى چۈشۈرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىيەترى دېگەن تۆتنى چۈشۈرگەن ۋاقىت ئۆزىدە نېمە دەپ جەمئىي قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ سىياترى دەپ ئاۋۇ تانى چۈشۈرگەن ۋاقىت ئۆزىدە، ساياتىر، ساياتىر دەپ نېمە قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ئۇ زىيادىنى، تۆتىنچىنىڭكى زىيادە بولغان ئۇنى چۈشۈرسەن، ئۇ لىن بولمىغان بولسا. لىن بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئاخىرى تۈگىگەن نەرسىنى ئاپىرىپ ئۇنى چۈشۈرىمىزكەن، ساياترادىكى ئېلىپلارنى چۈشۈرۈپلا، ئۇ چاغدا تاچۇ، ئۇ چاغدا قېلىپ قېلىپ ساياتىر دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنى دەيمىز دەيدۇ ئەمدى. مانداقچۇ دەيمىز. ئەگەر ئۇنىڭكى ھەرپ زىيادىنىڭ ئۆزى، ئاخىرقى ھەرپنىڭ ئالدىدا بىر زىيادە بولسا، ئۇنى چۈشۈرمەيمىز. بىز ئۇنى پائالىل ۋەزنگە بىنائەن نېمە قىلىمىز؟ ئۇنى جەمئىي قىلىمىزكى، مەسىلەن، قىرتاس. مەسىلەن، ساياترانىڭكى ئاخىرى ھەرپ ئىللەت بولدى، بۇ زىيادە. قىرتاس كەلگەن ۋاقىتتا بەش ھەرپ بولغاندىن كېيىن، ئۇنىڭكى ئاخىرقى ھەرپى ئالدى بۇ ئېلىپ بولغان بولدى. ئۇ چاغدا زىيادە ھەرپ يوق. ئۇ چاغدا بىز قانداق قىلىمىز ئۇنى؟ ئۇنىڭكى قاراتىس، مەسىلەن، قىرتاس دەپ كەلگەن ۋاقتىمىزدا ئۇنىڭكى ھەرپنىڭ ئۆزى، ئېلىپنىڭ ئۆزى ياغا تېگىشىپ، ئۇنى بىر نەرسە چۈشۈرمەي، قاراتىس دەپ مۇشتاقچۇ قىلىمىز ئۇنى. مۇشتاق جەمئىيچۇ. مەسىلەن، جەمئىي قىلىمىز. قىندىل، قانادىل. مەسىلەن، قىندىل دېگەن ۋاقتىمىزدا قەلەدە، مانا بەش بولدى. ئۇنىڭكى ئاخىرقى ھەرپى ئالدى ھەرپ لىن بولدى. لىن بولغاندىكىن بىز ئۇ چاغدا ئۇنى چۈشۈرۈپ، ئۇنىڭكى پائال ۋەزنگە چۈشۈپ بىنائەن قىلىپ، قانادىل دەپ مۇشتاق نېمە قىلىمىز، ئۇنى جەمئىيچۇ قىلىمىز دەيدۇ ئەمدى. والسين والتاء من كمستدعٍ أزل، إذا ببناء الجمع بقاؤهما مخل. والميم أولى من سواهما بالبقاء، والهمز والياء مثله إن سبقا. سىننى، تانى مۇستەدئىننىڭكى ئوخشىشىدىن يوقچۇ قىل. جەمئىي قىلغان ۋاقتىمىزدا. مەسىلەن، مۇستەدئىن دېگەن گەپ، بۇنىڭكى دائا يەدئۇدىن چىققان، ئىستەپئەلە يەستەپئىلۇ بابىدىن چىققان ئىسىم پائىل. ئىسىم پائىل بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئىستەدئا يەستەدئى ئىستىدئائەن فەھۇۋە مۇستەدئىن ۋە زاكە مۇستەدئەن. بىر ئادەم بىر ئىسىمنى، بىر ئادەمنى مۇستەئدىن دەپ ئىسىم قويۇپتۇ. ئىسىم قويغاندىن كېيىن بۇ ئەسلى ناقىس. ناقىس ئىسىملىك ئىسىم پەئەلە بابىدا كەلگەن. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسىم بولغاندىن كېيىن بۇنى بىز ئەمدى بەش ھەرپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ. بۇنى جەمئىي قىلساق بۇنى قانداق قىلىمىز؟ بۇ چاغنىڭ ئۆزىدە مىم زىيادە، سىن زىيادە. ئۇنداق بولغاندا بۇنى قانداق قىلىمىز دېسە، مانا مۇستەئدىنگە ئوخشاش مۇشۇنداق مىم ھەم سىن ئىسىم پەئەلە بابىغا چۈشكەن. بۇنىڭكى ئۆزىچۇ بىر ئىسىم بولۇپ كەپتۇ، بۇنى بەش ھەرپ بوپتۇ، بۇنى جەمئىي قىلماقچى ئىكەنمىز. جەمئىي قىلماقچى بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى بېشىدىكى سى بىلەن تانى نېمە قىلىۋاتىمىز، ئۇ چاغدا يوق قىلىۋاتىمىز. ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىۋاتىمىز، ئۇنى يوق قىلىپ جەمئىيچۇ قىلىمىز. ئۇنى نېمە قىلىمىز، ئۇنى يوق قىلىپچۇ جەمئىيچۇ قىلىمىز دەيدۇ. مەسىلەن، مۇستەدئىننىڭكى جەمئىيسى نېمە بولىدىكەن؟ مۇستەدئىننىڭكى سا بىلەن تەنى چۈشۈرۈۋاتقاندىن كېيىن مىم دائىن قاپ قالىدۇ. ئۇنىڭ جەمئىيسى بولىدۇ مەدائىن. مۇدائىن. مەدائىنچۇ بولىدۇ. مەدائىنچۇ بولىدىغان گەپ. مۇنداقچۇ جەمئىيچۇ قىلىمىز. ئۇنى يوق قىلىۋات. چۈنكى جەمئىينى بىنا قىلىش بىلەن بىز ئەمدى مۇستەدىننى جەمئىي قىلدى بۇنى دېيىش بىلەن بۇ سىن بىلەن تانى قىلىپ قويۇش ئۇ جەمئىيگە زىيان قىلىدۇ. جەمئىينىڭ ئۆزى زىيان قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى جەمئىي قىلىمىز دېسەك، مۇستەدىننىڭ ئۆزىنى پائىل ۋەزنى بىلەن نېمە دەيمىز ئۇزا؟ مەسادى دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جەمئىي قىلغىلى بولمايدۇ. بولمىغاندىن كېيىن ئەسلى بۇرۇندىن تارتىپ سىنى بىلەن تانىڭ ئۆزى، ئاۋۇ سۇلاسى مۇجەررەت ۋاقتىدا دائا بولدى. بۇ ئۇششۇقتى. ئۇنداق جەمئىي قىلغان ۋاقىتتا مانا شۇ تاشلىۋېتىپ مەدائىن دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى جەمئىيچۇ قىلىمىز دەيدۇ. والميم أولى من سواهما بالبقاء والهمز والياء مثله إن سبقا، إن سبقا دەيدۇ ئەمدى. ئەمدى مىم ياخشىدۇر، شۇ مىمنىڭكى باشقىسىدىن قېلىپ قېلىشقا. مىم ياخشى. مىم ياخشىدۇر، مىمنىڭكى غەيرى بەپ. نېمە قىلىشتىن ئۇنى؟ مىمنىڭكى غەيرىدىن، مىمنىڭكى ئۆزى قېلىپ قېلىشقا بۇ نېمە ياخشى؟ مەسىلەن، بىر كەلىمىنىڭ ئۆزىدە مىم ھەم سى مۇشۇنداق كېلىپ قېپتۇ. كەلگەن ۋاقتىدا ئىككىسى ئېلىپ تاشلاۋاتىدۇ. لېكىن ئۇنداق بولماي، ئۇنىڭكى بىرىنى قويۇپ، يەنە بىرىنى قويۇپ تاشلىۋاتىدۇ دېسەك، ئۇنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى قېلىپ قالغان نەرسە نېمە؟ مىم. مىمنى نېمە قىلىۋاتىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە سىننىڭكى ئۆزىنى بۇ يەردە شۇ تاشلىۋاتىمىز. سىننىڭ ئورنىدا كەلگەن مۇنداق بىر ئىسىمنى شۇ تاشلىۋاتىمىز دەيدۇ. مەسىلەن، مۇشۇنداق شۇ ئۇ كېلىدۇ دەيدۇ. ئەمدى والهمز والياء مثله إن سبقا. ئەمدى ھەمز بىلەن يا، مانا ئاشۇ مىم ئوخشاشتۇر. ئەگەر سەبەقەت قىلسا، نېمە ئۇ؟ بۇ ھەمز بىلەن يا. ھەمزە بىلەن يانىڭكى ئۆزى، ھەمزە ھەم يانىڭكى ئۆزى شۇ كەلىمىنىڭ بېشىدا كېپتۇ. كەلگەن بولسا، ھەر ئىككىلىسى قىلىپ قويۇشتىكى ئۆزى نېمە ئۇ؟ بەك ياخشى دەيدۇ. مەسىلەن، ئەلەندەت، يەلەندەت دەپ ئاشۇنداق بىر ئادەم ئىسمى كەلگەن بولسا، مانا ئەلەندەت دەپ كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇنىڭكى جەمئىيسىنىڭكى ئۆزى نېمە دەپ كېلىدۇ ئۇ؟ مانا بۇ ئەلانىت. ئۇنىڭكى جەمئىيسى نېمە كېلىدۇ؟ ئەلانىت. مانا ئەلات دەپ كېلىدىغان گەپ. ئەلەندەت، يەلەندەتنىڭ ئەسلى يالات دەپ كېلىدىغان گەپ. مانا بۇ ھەمزە بىلەن يانىڭكى ئوخشاش، ئەگەر سەپرە يەلەندەت، ئەلەندەت بېشىدا كەلدى. كەلگەندىكى بۇنىڭكى ئەسلى بۇ شۇ ئۇ يەردە شۇ قېلىپ قالىدۇ. قالغاندىن كېيىن بۇنى پائىل ۋەزنى بىنائەن چۈشۈرگەندىن كېيىن ئۇ شۇ پېتىم قىلىپ ئەلا نېمە دەيمىز ئۇنىڭكى جەمئىيسىنى ئەلات. ۋە يالات، يەلەندەتنىڭ جەمئىيسى يالات دەپ مۇشتاقچۇ دەيدىكەنمىز. بۇنىڭ ئۈچۈن مۇشتاق نېمە قىلىمىز ئۇنى دەيمىز دەيدۇ. ئەمدى بۇ ئەلانىت، ئەلەندەت دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ جېدەلخو دېگەن مەنىدىكى ئەرەبچە تىلدا. ئەمدى بۇ جەمئىينىڭ ئۆزى مۇشتاق كەلەمدۇ، كەلمەمدۇ؟ ناھايىتى بىر تەس. ناھايىتى بىزنىڭ ئالدىمىزغا ئۇچراپمۇ باقمىدىغۇ زادى بۇ جەمئىي. ئەگەر مۇشتاق كېلىپ قالسىمۇ، كىتابنىڭ ئۆزى دەپ قويدى ئەمدى. يا شۇنداق بولسىمۇ بۇنى ناھايىتى چىڭ ئوقۇش كېرەك ئەمدى. والياء لا الواو احذف إن جمعتما كحيزبون فهو حكم حتما. ۋە يانى ئەمەس، ۋانى چۈشۈرگەنسەن. ئەگەر جەمئىي قىلساڭ، ئانداق بىر ئىسىمنىكى ھەيزۇبۇن، ھەيزەبۇنىن دېگەن ئىسىمغا ئوخشىغان ئىسىم جەمئىي قىلماقچى بولساڭ، ئۇ چاغدا نېمىنى چۈشۈرۈۋاتىسەن؟ يانى چۈشۈرۈۋاتىسەن، ۋانىچۇ چۈشۈرمەيسەن دەيدۇ. مانا بۇ بىر ھۆكۈمدۇركى، ۋاجىپ قىلغان ھۆكۈم. پەقەت ۋا بىلەن يا. مانا ۋا بىلەن، يا بىلەن ۋا كەپ قالغان ۋاقتىمىزدا يانى چۈشۈرۈۋاتىمىز، ۋانىچۇ چۈشۈرمەيمىز. مەسىلەن، ھەزىبۇننىڭكى ئۆزىدە جەمئىي قالغان ۋاقتىمىزدا نېمە دەيمىز ئۇنى؟ ھەزابىن دەيمىز. ھەزابىن دېگەن ۋاقىت ئۆزىدە مانا ئا يەردىكى بۇن دېگەن ۋا نېمە قىلىپ كەتتى، ئۇ يەردە چۈشۈپ كەتتى، مۇشتاقچۇ جەمئىيچۇ قىلىمىز دەيدۇ. ۋە ئىختىيار بەردىلەر ئۇلار سەرەندانىكى ئىككى زائىدىدا. سەرەندانىكى ئىككى دانە زائىد بار. بىرسى نۇن، يەنە بىرسى دان. مانا مۇشۇنىڭكى قايسىنى سىز جەمئىي قىلغان بولسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى، ئۇنى نېمە قىلىپ، ئۇنى قانى چۈشۈرسىڭىزچۇ مەيلى دېدى. مەسىلەن، سەرانىتتەن، ئۇنىڭكى جەمئىيسىنىڭ ئۆزىنىڭ ياكى سارادى، سارادىندەن ھەر ئىككىلىسى نېمە؟ دۇرۇس. ۋە بىر نېمەسىكى ئوخشىدى، ئۇ نەرسە شۇ سەرەندەتكە، سەرەنداغا. مەسىلەن، ئەلەندا. ئەلەندا دېگەن ۋاقتىمىزدا مەن ئەلەندا دېگەن ئىككىسى ئوشۇق. بىرسى نۇن، يەنە بىرسى ئېلىپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە يا نۇننى چۈشۈرۈۋەتتىڭ ياكى يانى چۈشۈرۈۋەتتىڭ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەلادى. ياكى بولمايدۇ، نېمە دەيمىز؟ يانى ئەلادى دەيمىز. ياكى بولمايدۇ، ئۇنىڭكى جەمئىيسى ئەلادى دېسەكمۇ بولىدۇ. بۇمۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ نېمە؟ ئۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. دەيدۇ. ئەلادىن دېسەكمۇ بولىدۇ. مانا ئەلادى دېسەم، ئۇمۇ نېمە ئۇ؟ ھەر ئىككىلى ۋەجھىنىڭكى ئۆزى بۇ دۇرۇسچۇ بولىدۇ. دەيدۇ. ئەمدى سەرەندا، ئەلەندا دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ھېلىقى ناھايىتى قوپال دېگەن گەپ بولىدىكەن. بۇ ھېلىقى قورسىقى يوغان، ئاياللار سەت دىقماق ئادەم دېگەن گەپ بولىدىكەن. ئەلەندا شۇ، سەرەندامۇ شۇ. بۇنىڭدا نۇن بىلەن ئېلىپ زىيادە، ئانىڭدىمۇ نۇن بىلەن ئېلىپ زىيادە. مانا مۇشتاق كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ئىككىسى قايسىنى جەمئىي قىلغان بولساق، يا نۇننى ياكى ئېلىپنى، ئانىڭدىمۇ يا نۇننى يا ئېلىپنى زىيادە، نېمە قىلىپ چۈشۈرۈپ قىلساقچۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەمئىي قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدىچۇ دۇرۇسچۇ بولىدۇ. ھەرگىز بۇ نېمە ئەمەس، ئۇ خاتاچۇ ئەمەس. سارانىت دېسەكمۇ، بولىدۇ. ئېلىپنى چۈشۈرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سارادىن دەپ نۇننى چۈشۈرۈپ، ئېلىپنى قويۇپ، بۇنداق دېسەكمۇ بۇچۇ، ئۇمۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.